Salam alaikum, je suis très désolé pour tout ce long retard. Les ظروف ما. L'essentiel, راح نكمل لكم la dernière unité, اللي هي le texte exhortatif. Suivez s'il vous plaît. Généralement, il est composé de 3 parties. في la partie expositive, وين l'auteur يشرح لنا واش حاب يدير لابيل تاعو. Deuxième partie, argumentatif, يحوس يقنعني. ولا troisième partie, exhortatif, اللي يدير فيها النداء تاعو. جينيرالمون ماشي كل يوم، قليل وين تصرا هكذا. لا بارتي اكزورتاتيف هي الصح، هي اللي فيها النداء. فيها لي فيرب بيرفورماتيف، فيها النداء. appeler, demander, exhorter, inciter, inviter, convier, s'adresser, faire agir, lancer un appel, sensibiliser, dénoncer, etc. عندي لي فيرب دو موداليتي 3 بلي فالور تاعهم. الفيرب بوفوار، فالور تاعو كاباسيتي، devoir, nécessité, falloir. لا كيستيون بوزي في الباك لو كان يعطوكم une كيستيون يقول لكم باغ اكزومبل nous devons travailler ويسولي لك nous devons، ويقول لك quelle est la valeur du verbe souligner، راح تقولوا nécessité. حناش كيفاش نعرفوا باللي سي ان ابل؟ حاجه لها وراهي تحبسوا عليها لا بارتي ابل. لا بارتي ابل اللي فيها النداء، فيها لو ديستيناتور المرسل، فيرب بيرفورماتيف، ديستيناتور و لو بوت، تجي وحده قدام وحده. اكزومبل، لو ديريكتور دو ليسي demande à tous les profs de venir pour une réunion، تجي وحده قدام وحده نسحقوها. باغ اكزومبل لا كيسيون كيما حنا كي تجبدوا لا بارتي ابل راح تفهموا النص كاع من يهضر، وزيد لي كيسيون بوزي. لي كيسيون راح يبوزون باغ اكزومبل يقول لك كي ا لونسي سيت ابل، هاي قدامك لو ديريكتور دو ليسي. ا كي ادريسي سيت ابل؟ لو ديسيناتور. ها لو بوت، ها لا فيزيو كومونيكاتور نجبدوها من البيت، لو تام نجبدوه من لو بيت. لو تام باغ اكزومبل اون ريونيون دو ترافاي، لو تيتر اون ريونيون. معناتها تسحقوها بزاف اي اون بليس راح تفهموا كاع لابيل على من يهضر. La valeur de l'impératif, qui a deux valeurs, qui a une exhortation ou ordre. Travaillons pour réussir. C'est une exhortation, amr, en même temps un conseil. Sortez avant que je vienne, c'est un ordre. Là, le verbe souligné. Là, une exhortation, là, un ordre. La visée communicative, qui posait la question, quelle est la visée communicative de l'auteur? Exhortatif. هذه la visée communicative هو يعطيها لكم في التكست، يقول لك choisissez la bonne réponse. يقول لك faire agir plus destinataire plus but، ولا يقول لك inciter plus destinataire plus but، ولا dénoncer نهار يكون يهدر في لابيل تاعو غير على التعذيب والقتل والمجازر والقمع والدنيا. هنا l'auteur de l'appel dénonce. جو بونس بلي فهمتوا هذا لو تكست هو لو بلو فاسيل فيهم. علاش؟ كي تجبدي لا بارتي ابل، ها تجي وحده قدام وحده. روحوا باك 2017 فيلو تلقاو لابيل ساهل، تلقاو وصلتكم هنا كاع في السوجي تاع باك 2017. جو دي بيان باك 2017 فيلو. روحوا تلقاو لو تكست هذا، تجبدوا لي لا بارتي ابل اللي فيها je me demande à tous les belligérants de déposer les armes. حتى جينيرال فيها هكذا، واحد زوج ثلاث، توجور لابيل يندار لا بارتي ابل تندار هكذا. جو بونس فهمتوا. اي جو ميكسكوز اون دانيير فوا على طول الروتار، عندنا ظروف تاعنا ما درناش. وان شاء الله تنجحوا، وان شاء الله كاع تفرحوا مالكم، وربي معاكم ان شاء الله.